ماجہ یار منا اے مہنگایا چو پریشان کتا، دل گوشی وتارا درنج۔ آو وارث، تو راست گوشے۔ دگہ جاگہ اگہ ما بیتینے مار تنکا رستگا۔ تو انڈیا ءَ بچار، اے سلمان خان، اے عامر خان، شاہ رخ خان چی بیتگاں؟ انی کجا سراں؟ گوشی اجے ءَ پس چارینتا۔ ہمیدا بچنا دبی ءَ باغا کار کتا۔ متنا و ہوٹلی بیتا چائی بیا کتا۔ اشاں بیل۔ دھارمیندرا گون بیتا کلنڈے 70 ءَ لوگ پہ لوگا تارتا شو چوک سنت کتا۔ منا گو ترا ہری نی ما داری بچنے بیا بکنے۔ اے نی ملکی۔ من ترا گوا ماجہ نلوٹی فلم کشگ، تو ہنا کشیں فلم بلے مشہور بے، نی ڈولدار ہے۔ بل درو ہمیں شومیں ناسے ٹو مارا گنوک کو بیا فلم کشن ہے۔ وا شو گوادرا زورتے رکشہ یا مود سٹل بی، من تو دا برباد ہیں۔ ہاو گندے، یہ شوما گون بیتا 61 20 مارا واپس گئے نشتا۔ بیا وارث، بیا ماجد۔ کلام بگیشہ، شمے حق گراں۔ یہ گوادرا بچا گوجی بی تری ہو۔ گوجی نا، شے ماہیگی بی مردم کپ کپ کنے شیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، میں مندے امیتابھ و دھرمیندراں، شما دا نشتگے چرتیا کپتے، خیر ہیں؟ ہاو اصغر جان، قربان ہمیں لاپ گمیں، کاربار نی، مردم دگہ وڑیں۔ شما کار واسطہ پریشان ہیں؟ کار و مچ ہیں۔ بجال من نندا شمارا چون چون مشورہ دے۔ صبر کن۔ کار واسطہ شما پریشان ہیں؟ اصغر، ادا اگاں کار بیتے، من و ماجدا کچک ٹانگ نہ پروشتگا۔ ما وسرا دن مئے مالک کچک ٹانگ پروشگ۔ تش کار مچیں، کار کجیں؟ شما وسرا بازار کچک لنگ کتگاں کہ نیلے روبائی بگراں، شما مارا ککڑا زبار کو، کار و مچیں۔ شر شما دوئیناں کنٹانی نام اشکتا؟ اشنا کتاگاں؟ ہاو، چیا زاناں؟ ماجہ جان، کنٹانی یک بارڈرے، اودا کار مچیں، اودا پل آباد مردم، اودا تمپ مردم، گومازی مردم، دشت مردم، درو کارا، مئے مند مردم درو ہمودا آیاں۔ شما دوئیں بروئے ہمودا 2 سالا کار بکنے، شما وتی ناما نزانے۔ انگا گوشاں بازار مردم کہ اصغر حرابیں، چوشیں سوج دا مردماں، انگا گوشی حرابیں۔ برے۔ پو، گڑا بریں ماجد۔ بلے اصغر، ما اودا کس پجا نیاریں۔ بلے، شما اودا بروئے، منا دو سنگت ہستیں، شمارا دست گراں۔ ماجد جان، وارث جان، یا برے شما بروئے گوادرا، اودا عامر کرا۔ عامر شمارا زیری با کنٹانیا، بابل وا ہمودیں، شمارا کارا لگائینی۔ ہنگا گوشاں بازار مردم کہ اصغر حرابیں، چوشیں سوج داں۔ مہربانی اصغر جان، بزاں ما باندا لطیف گاڑی سواریں۔ وسرا بازار مردم ترنا گوشاں کہ اصغر حرابیں، چوشیں سوج داں۔ چوش اصغر تی مہربانی واللہ، تو پیسرا کجا بیتگ نگبان سر؟ اے ٹیما ما کار کتگا۔ او وارث جان، انگا گوشاں بازار مردم اصغر حرابیں، اصغر چوشیں سوج داں۔ وارث، مرواں کمو کار کناں، کواں زیراں کلونزری جنانی پیر کورا۔ ہاں۔ سرجا سر چیر کناں واپساں۔ پادن رہیں گداں چنے۔ برے، برے، برے۔ آئی۔ ہاں، شما دوئیں گلے۔ او جلیل پل، ما روگاں کنٹانیا کارا، نی مئے کرا زر مچ بی۔ تو ہمشپ بیا مئے لوگا ہم بورگا۔ پو، گڑا من برے گوں۔ پکیا، تو اودا چی کنے؟ اودا بابا ڈیزل کاریں، ڈیزل۔ او، اودا چک مک کار کت نہ کناں، تو پارکے پل۔ انا، انا، منا برے گوں، منا ہر چالتا برے گوں۔ انا، تو میا گوں، تو اودا واب کپے، ترا کائکی لگتاں۔ نیک بازار ہفتہ ترا چی واب مستراں، تو کجا ہفتہ دیاں بڈا کت کنے، تو ہمدا کار کن۔ بریں۔ بریں۔ یہ شچو کو، ما ہر چالتا روان گوں۔ اوہ، یہ آپ ما ہنی کاشتا ہی لوارا چا؟ شی مچھر رنگ کا، مچھر رنگ نہ کا، یہ مارا پشینی، شمارا کشتی لوارا گنتے۔ ابا، ابا، کمو زر بدے گوں، کنٹانی ءَ روگاں گوں۔ اے کنٹانی ءَ رویں گوں؟ بلے کئے روگے کنٹانی، تو کنٹانی ءَ رہے گوں؟ ابا، ماجد وارث روگے کنٹانی ءَ۔ تو سکے اوڑے چکی ئے، تو نی کنٹانی ءَ چی کنے، پھر چے گرمیں آپاں دیم تی نریت۔ ما زن مردمے نیا، تو شی جلیل اجا گمرو۔ من کار کناں، من سیر کناں، تو شی جلیل اجا گمرو۔ من ہر چہ حالا زر بدے، من رواں گوں۔ کلام بگی یہ دوینا، یہ نازاکی چکے میں گنوک کتا، یہ آمین اتکا سر توکے، یہ آمینا کئے سنبھالی؟ یہ آمینا بجن برو رندا کنٹانی یا کنٹانی نلکی۔ انا، انا، ما شن گوما رواں گوں۔ رند یہ رو تو من برے۔ من ترا گوشاں آمین سرے میگا، آمین بجن برو، ماتے ترانی، ماتوے ترانی۔ انا، من نی رواں۔ تو سرپد بی نا؟ ابا نی رواں، انا ابا نی رواں۔ اڑے سرپد، سرپد نہ بے۔ ترا۔ ابا، ابا، سچالا۔ اب تو اب لعنت کر۔ ہاں، تو شاد بیتے نی، روے نہ روے۔ نی پیلوش ترے بری، نی برو ڈاکٹر، ہاں، برو مراد پٹی کنی۔ جہدا کور بی بیتا، نی تو کوٹانی دی، نی شر رہ تو چور۔ خراب تر بیگے گزونڈے۔ حیران۔ کور بیتا۔ آ مرد برکت میتگا رو چائے گریتے۔ برکت، ہمدا ہے برکت، برکت۔ برکت، چا ما اڑ کتا بیگا ٹیم میں اتکگا مانی۔ ایشی چون کلوز کے دے، چون ہے؟ اصغر ابا من کور کتا۔ برکت، ای نازاکی چوک تو کور کتا؟ اصغر من شیطان وارا بے ٹگال، چار بیتا دریکے کا چائے ورگا۔ ما ترا جستے تو کو۔ کورو مت سب کورو کرے لندے لان میں شرم تو پاتے۔ یہ ما وہی جستے کو انگوشاں بازار مردم کے اصغر حراب ہیں۔ حراب ہے ہمیں۔ شکر ہے اللہ نے دو بار تالا نہ برتگا۔ مراد تو چوکا چا سرپد نہ کنے، بل چوکے گنوک تا، یو ولی ہم گنوکے۔ بسم اللہ، بسم اللہ، دانا منی چوکاں چی کتا؟ تئی چوک جالا رواں شر، برزا رواں شر، بلے مرچیگا بعد تئی چوک من چوک ناما مگراں۔ تو گڑا رندا زانک ما چونے مردمی آں۔ واجہ دانا منی چوکاں چی کتا تو جذباتی ہے؟ تو گوشا من چوکا چی کتا؟ تئی چوکا منی چوک گنوک تا برے کنٹانیا، آ دریکی پیدا کی بلا ضرب دے، یہ آمین نہ کہے سنبھالی۔ چرا ماتی نہ ماتویا؟ چکے تو نہ درچنا کہ چوک درچنا۔ مرچیگا بعد تئی چوکا من چوک نام گیا نا، ترا وتی چوکا پوستا مکشاں۔ برکت ما چیتے کو وڑے؟ برکت چوشیں مردمے و نہ بیتا۔ باریں شومیں چوکاں چی کتا؟ بلی کائیں سم جستا کنا۔